ኣብ ትግራይ ተራእይ ዘይፈልጥ خدعات ኣብ ትግራይ ተራእይ ዘይፈልጥ ሕሽክርና ዝረአ ዘሎ ኣብ ትግራይ ንሓስቦ ነገር ንእቅዶ ነገር ተፈጻሚ ከይኸውን ዝኣኽሎም ይጽዕሩሎ ውሽጣ ንዓመፅን ንዕግርግርን ንምፍጣር ዝግበር ውዳበታት ዝግበር ናይ ጸላእል ኦኽሒስካ ምንቅስቓሳት ዝተፈላለዩ ናይ ፈንጂ ናይ ቡምባ ጥቃዓታት ንምግባር ምድላዋት ኣሎ ኣብ ናይ ህዝቢ ትግራይን ናይ ተጋሩን ድልየታትን ህልውናን ብሄራዊ ረብሓን ሓደ ዓይነት ክትከውን ኣለካ ብጣዕሚ ሰፊሕን ሲስተማቲክን መዋቕራውን ዝኾነ ሙስና እዩ መዋፃፂና ፖለቲካዊ መሪሕነትና እዩ ሁላትና ከም ንፈልጦ ዝሓለፈ ዝነበረ ከም ትግራይ ዝነበረ ፈተና ሁላትና ንፈልጦ ኢና ዝሓለፈ ብዘዳራሽ እዚውን ተማይጥና ነርና ብጥምር ኮሚቴ ነገር ግን ህዝቢ ትግራይ ብዝገበሮ ቃልሲ ኩልኩም ኣብ ዘለኹምን ብዝገበርኩሞ ቃልሲ እቲ ኣብ ልዕሊና ተጻዒኑ ናይ ጸላእትና ድልየት ንምምላእ በቋራጭ ጨዊዩ ከርክበና ሓሲቡ ዝነበረ ምንቅስቓስ ብናይ ህዝቢ ቃልስን ከቢድ ዋጋን ናብዚ ደረጃ እዚ ተበፂሕሎ ኣብዚ ደረጃ እዚ በቲ ግዜ እሱ ከምዚ ተኣኪብና ብዛዕባ ትግራይና ብዛዕባ መንግስትና ብዛዕባ ውድብና ብዛዕባ ቀጻሊ መኸተና ብዛዕባ ቀጻሊ ዕድላትና ምዝራብ ዘይከኣለሉ ጥራሕ ዘይኮነስ ብጣዕሚ ከቢድ ብዝተፈላለየ መንገዲ ኩሎም ህዝቢ ትግራይ ክቃለሰሎምን ንቅድሚት ክጓዓዘሎምን ሓሲቡ ኣብ መኸተ ይኹን ድሕሪ ኩናት ይኹን ኣብ ኩናት ዝሓዘም ዕማማት ንቅድሚት ክቕፅለሉ ዝኽእል ኩነታት ንምዝታይ ዘይከኣለሉ ኩነታት ነይሩ እዚ ያው ሳላ ቃልስኹም ናብዚ ደረጃ እዚ በፂሕና ዝደለናዮ ክንዛረብ ዝደለናዮ ክንእቅድ ዝደለናዮ ስራሕቲ ክንሰርሕ ክንዋቃቐስ ክንማሰጋገን ቀጻሊ ዕድልና ክንርኢ ከም ህዝቢ ክንመክር ምስ ህዝቢ ክንማኸር ምስ ህዝቢ ክንማየጥ ኩላትና በብደረጃና እውን እዚ ጉዳይ እዚ ከም ሓደ ኣካል ኮይና መፍትሕታትና ክንርኢ ዘኽእለና ኩነታት ተፈጢሩ ኣሎ እዚ ከዓ ሳላ ቃልሲ ህዝቢ ትግራይን ብዘዋ ደረጃ ተወሲድና ከዓ ሳላ ናይቲ ዘዋ ህዝብን ኣመራርሓን ዘካየደ ቃልሲ እና ከምዚ ኢልካ ምዝራብ ናብዚ ደረጃ እዚ ኩነታት መውፅሑ ባዕሉ ዓብዪ ዓወት እዩ ባዕሉ ዓብዪ ንቐጻሊ ጉዕዘና እውን ዓብዪ ትርጉም ዘለዎ ናይ ሕውየት መንገዲ ሒዝና ከም ድላይና ሽግራትና ክንፈትሕ ዘኽእለና ኩነታት ከም ዝፈጠርና ዘርኢ እዩ እና እዚ ግን እኽሎ ኣይኮነን ማለት በዚ ተኹራዕሪዕና በዚ ኩነታት ተረጋጊእና ኣብ ፅቡቕ ደረጃ ኣለና ኩሉ ነገር ቁፅርና ኢልና ንኹርዓርዐሉ ነገር ግን ኣይኮነን ስለ ዝኾነ ሕጂ እውን ኣብ ፈታንን ኣብ ከቢድን ኣብ ብዙሕ ዋጋ ክንከፍል ዘግድደና ኩነታት ኢና ዘለና ግን ነዚ ክንሰርሕ ዘኽእለና ምቹው ነገር ምፍጣርና ከዓ ተስፋ ዝህብ ስለ ዝኾነ እሱ ከም ሓደ ዓብዪ ናይ ቃልሲ ተኣሽሙ ክንወስዶ ስለ ዘለና እየ እና ሕጂ ኩላትና ከም ንፈልጦ ኣብ ዝሓለፈ እውን ገሊፀ ነይረ ከም ተጋሩ ጸላእት ኣለውና ጀኖሳይድ ዝፈጸምልና ንሕና እውን ንህልውናና ዋጋ እናኸፈልና ኣለና ንቃለስ ኣለና ንምክት ኣለና ግን ጸላእትና ስዒርና ኣብቲ ዝብፃሕ ይበፃሕና ጸላእትና እውን ሕልሞም
تجبارا خونا يكالن متفاعين يرو خطفنا يكال كن كلتينا أب من نتفاعي من شعير وصاء قال شيء نازلنا صلاتنا نحنان مالتي سلازو خنا كابزي زوجس أو زوانا يكون بتقرأينا زشرحوه بتعمي سفيح حالي هو زودقن تغلى الله بقى سألنا كم هزبي تمليسنا خمسين العل تباتاتنا خنترف زخيل نايت زحلف جنسايدا وخينات بقى سألا بزخف ملكعون هز تقرأينا بتان استفلا ليسرحتي سرح له زي حدنتنا مبتاني كل جزء نريوت حدنتنا مبتاني تنعاقمتاتنا زبهلنا أي حزب تجري بالي زبهلا نابزي زب صحنا كم حزبيك قصالنا تنازل رجاجصا عاقمتات حزب تجري زبهلا تنبالي تاتنا حزب تجري زبهلا أنت مسريت كان السن كمخنا مجباري كاب أن حدث حنت تحدنتنا تعباي نجار توسانيت قصيلو تمرالنا تسعرينتنا تسفانا تينجزاي بحالا ينجزان بحالاينتنا بزي كله تنبالي تاتنا أبزي يم زراوارو زلو زي أن كم يم زراوارو لن زلو زبل ياو دخلنا لنا ناي كوينات بسلانا خبيديو تماسح إلي إزل هز تقرأي استفانا عليه خاب سلمتي خاب معراب تقرأي راح يكونن بعلو أبتي زوا سمين مسرق أو زوا دو مبرق يكون أو دو يكون أو سمين معراب يكون أما أخلا يكون أما مبرق يكون زل هزب بعلو مقالة زلو تفانا إلي كلنا تفانا قلتينا باي زوي فنقال مالت كاب سرحقا كاب زوطن كايو كاب زأقد كايو كاب زحسب كايو كاب معري ناي هوت قعزو كل هزب تقرأي تفانق إلي أبوتو يلن قدم خوينات بزنور يلن بزح حساب كم زي ناي معراب تقرأي ناي قال قزا عمزة تفانق إلي زاربقن مفنقال سنة البناوي مفنقال ماتريالاوي مفنقال إيكونومياوي كل تقرأي تفانق إلنا سلزلنا إذا مفنقال زي عبينا إيكونومي شجر فتير الناس لزلو إذا خبينا إيكونومي سأجم تطعيمهم كم حزبي كبتنا بعبي يشرح له نزي يحجي أب تقرأي ترى زي فلت تلقى أخي أب تقرأي ترى زي فلت خدعات أب تقرأي ترى زي فلت حشكرنا زرق زلو وسعيت نايتي بخوينات استفانا قال حزب تقرأي زوج إيكونوميا وتقعات نايزي وسعيتي منهم كالي استفلي نجاري ولا سلازي إزي تقوملنا له خم صلاتي دخلنتنا يتقومل له مالتي تي أب تقرأي زفت أرو جنسايداوي كوينات نا إيكونومي محبراوي تقلل لا كم حزبي زفت أرولنا مسقال زي كم حدا نجاري تقومل له مالتي حويت كيف تصمم تقرأي يقول له أب تقرأي نحسو نجار نأكل نجار تفتسام خيخون تجبراو خيخون زا أخلو ميسعر له باجت بمعس أوديو نداري بمخلاء ديو بقى تهديد بمفتار استرجع جسنا لبنا ولا خوينا تايه هلو استرجع جسنا لبنا خيه هلو حزبي لبو تنطلط إلو زي تفتر زي خونه خمسي مس بزبل نام معرض حساس وقتيو إيكونومي يكون هواتو خي عري يقور له زي تي نايب علنا شجر بعوي توسي هو أبتقل الله حزب تقرأي حويت كيف تسأمن كم حزبي نام معري نجار كين
ኣቱን ብዓብዪ ይገብሩ ኣለዉ እዚ ኩሉ ኣብ ፖለቲካ ኣብ ኢኮኖሚ ኣብ ማሕበራዊ ኣብ ዲፕሎማሲ ኣብ ስነ ልበናዊ ጥቕዓት ዝምስረት ኮይኑ ብፍላይ ከዓ ናፍታ ናይ ባዕልና ናይ ፀጥታ ስራሕ ክንመፃ ከለና ከዓ እንታይ እየንተን ናይ ፀጥታ ኣብ ፀጥታዊ ኩነታት ዘለዋ ሽግራት ኢልካ ምፍላየን ፅቡቅ እዩ ፀጥታ እንተዘይልየ ኣብ ሓደ ዓዲ ዝኾነ ህልውና ናይቲ ዓዲ ክረጋገፀ ይኽእልን እዚ ፍሉጥ እዩ መጀመርያ ከም ህዝቢ ውሕስ ክኸውን ይኽእል ኣሎ ኩሎም ናይቲ ዓዲ ውዳበታት ኩሎም ናይቲ ዓዲ ማሕበራዊ ምንቅስቃሳት ኩሉ ናይቲ ህዝቢ ምንቅስቃስ ውሕስና ክህልዎ ይኽእል ኣሎ ውሕስና እንተልይዎስ ብዛዕባ ካልኦት ክሓስብ ይኽእል እዩ ኣብዚ ውሕስና ተዘይልዩ ግን ብዛዕባ ህይወትን ብዛዕባ ከመይ ከም ዝሓድር ሎማዓንቲ ክሓስብ ዝኽእል ካብኡ ላዕሊ ብዛዕባ መሰሉ ብዛዕባ ህልውኑ ብዛዕባ ቀፃሊ ዕድላቱ ብፍፁም ክሓስበ ይኽእል ብዛዕባ ሎማዓንቲ ብሂወተይ ድይሓድር ኣይሓድርን እዩ ክሓስብ ዝኽእል እዚኣ ከዓ ብደንቢ ይፈልጥዋ እዮም ፀላእትና እውን ስለዚ ፀጥታ ክነልዕል ተለናስ እቲ ኩሉ ነገር ንክንገብር እቲ ዝውስነና ሓደ ዓብዪ ነገር እዩ ማለት እዩ ፀጥታ ደሞ ብመሰረቱ ማሕበረሰባዊ እዩ ብናይ ማሕበረሰብ ምንቅስቃስ እዩ ዝፍታሕ ኣብቲ ማሕበረሰብ መንግስቲ ኣሎ ፖለቲካዊ መሪሕነት ኣሎ ናይ ፀጥታ ኣካላት ኣለዉ ናይ ሕጊ ኣካላት ኣለዉ እዚኦም ኩሎም ናይቲ ህዝቢ መሳርሒ እዮም ናይቲ ህዝቢ መገልገልቲ እዮም እዚኦም ተደሚሮም ናብ ህዝቢኦም ተፀዋዕነቶም ህዝቢ ከዓ ሞራል ናይ ስራሕ ተስፋ ኩሉ ነገር ንክገብር ከዓ እቲ ህዝቢ ኣብ ድሕሪት ኮይኑ ይድግፎም ማለት እዩ ስለዚ ፀጥታዊ ኩነታት ወሳኒ እዩ እዚ ናይ ዝኾነ መራሒ ናይ መጀመርያ ስራሕ እያ እዚ ዝኾኑ ናይ ፀጥታ ሰባት ወይ ዝኾኑ ናይ ሕጊ ሰባት ወይ ገለመታት ሂብካስ ዝሕለፈ ይኮነን ስለ ዝኾነ በብደረጃ ዘሎ መሪሕነት ዋና ስርሑ ፀጥታን ምርግጋእን ምፍጣር እያ ናይ መጀመርያ ናይ ቀበሌ መራሒ ይኹን ናይ ወረዳ መራሒ ይኹን ናይ ዞባ መራሒ ይኹን ናይ ክልል መራሒ እቲ ፖለቲካዊ መሪሕነት የዝብ ዘሎ እቲ ካልእ ፈፃሚ እዩ ልኡኽ ዝወሃብ እዚ ስራሕ ዝበሃል እዚ ግበር ዝበሃል እዩ ናይ ፀጥታ ሓይሊ ካልኦት ኣካላት እቲ ፖለቲካዊ መሪሕነት ግን ወሳኒ እዩ ኩሎም ውሳነታት ዝውስን ማለት እዩ ስለዚ ካብዚ አንፃር እዚ እቲ መሪሕነት ዋና ስርሑ ናይ መጀመርያ ውሕስ ትገብራ ዘለዎ ፀጥታዊ ኩነታት ናይቲ ህዝቢ እዩ ስለዚ ካብዚ አንፃር እዚ ኣብ ዘሎ መሪሕነት ከዓ ፖለቲካዊ መሪሕነት ስለ ዝኾነ እቲ ፀጥታዊ ኩነታት ክዕርን ዘይክዕርን ኣብ ኢዱ ስለ ዘሎ ብክብደቱ ብዝግባእ ምርዳእ ኣድላይ እዩ ክብል ደልየ ናይ መጀመርያ ብመሰረቱ ደው ክነብሎ ዘለና ቅትለትን ፈተነ ቅትለትን ምስ ቅትለትን ምስ ኣካል ምጉዳልን ዝተተሓሓዙ ነገራት ኣለው ማለት እዚ ተሰሪቑ እዚ ተመንጢሉ እዚ ተሓዲጉ ክበሃል ይከኣል እዩ እታ ዝኸፍአት ግን ህይወት እያ ህይወት ምሕላፍ ማለት እዩ ኣብ ሰባት ህይወት ምኽፋል እንተልዩ እቲ ዝኸፍአ እዩ ልዕሊ ሚልዮናት ምስራቅ እዩ ልዕሊ ዓበይቲ ትካላት ምዝራፍ እዩ ህይወት ስለዚ ህይወት ብህይወት ዝመፅእ ናይ ፀጥታ ሽግር እቲ ዝኸፍአ ሓደጋ እዩ እዚ ኣሎ ኣብ ዞባና ኣሎ ብትግራይ ኣሎ ኣብ መሰረተ ልምዓታት ዘነፃፀረ ፖለቲካሊ እዩ እዚ ኣብ መሰረተ ልምዓታት ዘነፃፀረ ውድመት ዝርፍያ ይኮነ ኢልካ ማለት እዩ ተራ ስርቀ ይኮነ ፖለቲካዊ ትሕዝቶ ዘለዎ እዩ እዚ እውን ሓደ ትዝረአ ዘሎ ሽግር እዩ ክትራን ኣሎ ስርቀ ኣሎ ዛቻ ምፍራሕ
بقلا الله زي حقاوي عتق زور الله زي حقاوي نايسب زور الله عوانا مسمرات بليتن بقطرن استفلالي زرفياتات خسرانات الله وشتنا عمصن نعجرجرن نمفتار زجبر ودابتات زجبر نايس على الأخ حسكا من قصاصات اللذي عبي ترجم كل وزلناي تخالت شجراس ولا زلخو صنح كلاتنا بدن بنفلطاي توشتاوي عجرجرن هوكتن بمفتار تقلالا زي ترغاغي خنتات بمفتارن بوبيل كاون اب هيوت سبن اب تقلالا محدرانان اب تقلالا صصتاو خنتاتن زين قواصور ነገር بمفتار بوغيرم كا علام امن مسخع خونه توهيلو بصلات زغبري بترا ناي زرفتي ناي سرقتي ناي زخونو بوزنيታት ፍጸመ ይኮነን ፖለቲካሊ እዚ ካውሽጢ بعግርግርን በሁከትን ተሐሳብ ዝገበረ ስራሕት ዝስራሕ ማለት እዩ أما محران عفارن زلوا ناي بلصقنا تمولتي عصوات أو وشتمس زودوا وحيلي بتعامل استأساسر ركب بمفتار كأسأله وكات كهلو زي مرقع كهلو مترطار كهلو فرح كهلو سقعات كهلو تأمامين توشت زلوا ببدرج زلوا محدار يكون زقالو سب أب سقعتن مش قرارن بمتاو كاب لبو كاب كند مسرح أب ممدمادن مش مقالن زي معرق قال سن مقبار تقدد له خنتات نفتار يشرح له نقنصلا نمفر الراح أبب خبابنا كلاتنا هم نفلطونا أقل بحال من محدار كبابي بومبا تدوريو تخص تتكشو منام زبحال الذي خونه توهيلو تاقيدو زفصمي شبر مفتاري تطنقو ايواصكمن يدكم العلو مسانات حبابرو زول ملختن محلاف زغبر نغري ببز كبابي استفالالي تخصتات له ناي شبر تخصتات زي التحز زي فلت من تكشو زي صاره حدا غزي بحد ساعات ابوز حبوتات مساسالي ركيت زلو تيز زلو بزح نغير يزغبر اذا شو يقلل نغير كمسل يخلي سب سلازي حلفه ومسرته في محبرسب زفطرو ابت سرعات زفطرو ابت حزب زفطرو من نغع جن كبيديو اب كتماتات اب محدارات أو مسارة المعتات استفالاليو ناي فنجي ناي بومبا تقعتات نمقبار مدلوات له زتتحازل له أفندي أميام أبسوا على حدا يوصحو نزي زتوافر ملع ناي فنجين كالت نتوقت نقرات حيز زتوافر حيلي بزحيو سلازي تقلالا ناي شبر سرحنا مسرح باستفلالي من قد زقبر نقرات له بحاسة زي سرع ورن حزب بمدنقار تصفح ورصن نايك قال سونيو كدك من مقبار كلاتنا نفلط إنازل له ورا حاسوت بلك على عكازي تصفح يهلي تصفح يهلو مورال كيهلو بقى استزرق سنة لبنا كله استزرق سنة لبنا بمفتار قطع طفقو منقد طفقو بالتحساس بعد رجال اب انكليل زنبر محبرسب بمفتار دليت كان مقبار زقبر منقساس ايو ودو منغستي امارارحا شوم بمطفا بمصلام بوغير كاون بقى مواصاص يبلنا نزبل منفس بمفتار نتي حزبي تسفح سئل مقباري بوقبل كاون
ጽቡዓት ነገራት ጸለሎ ምልካይ ጽቡዓት ነገራት ከይረአዩ ጽቡዓት ነገራት ሰብ ከየስተማቀር ካው ተወግሲውን ተስፋ ከይገብር እዚ ብዝበለጸ እዚ ከምዚ ዓይነት በለካለ ኸዕካ ወረን ወንጀለኛታትን ላይቡን ሰረቕትን ብዝተወደበን ብዘይተወደበን ብጸላእውን ዝዋፈሩ እዮም እዚ ዝገብሩ በዚ ጌርካ በቃ ተስፋ ዘለዎ ኣብ መሪሕነት ተስፋ ሰኣነ ውድብ ተስፋ ሰኣነ መንግስቲ ተስፋ ሰኣነ ኣብ ሰራዊት ተስፋ ሰኣነ ማሕበረሰብ ብምፍጣር መዋጻጸ የብልናን ስለዚ ካሊእ መማረፂ ክንደለለና ዝብል ተሓሳስባ ክፍጠር ተሓሳብ ዝገበሩ ስራሕቲ እዮም ስርሑ እዚ ብድምሩ ኣብ ዘዋና ይኹን ጠቕላላ ብፍላይ ሕጂ ጸላኢ ብዝተወደበ መንገዲ ኣብ ውሽጢ ናብ ደገን ካብ ውሽጢ እውን ሓይሊ ብምውዳብ ካብ ደገ እውን ሓይሊ ብምውዳብ ክልቲኡ ብምትእሳር ናብ ናዕብን ግርግርን ናብ ተስፋ ምቁራፅን ናብ ካሊእ መማረፂ ምድላይነት ማሕበረሰብ ከኣቱ ብጠቕላላ ብህውከት ክነኣቱ ብኦቢልና እውን ንጸላእቲ ብኦቢል እውን ጸላእቲ ምቹው ኩነታት ክፈጥር ሞ ጸላእቲ ካብዚ ተበጊሶም ስርሖም ክሰርሑ ዘኽእልሉ ኩነታት ይፍጠር ኣሎ ማለት ከምዚ ዓይነት ኩነታት ኣብ ውሽጥና ኣሎ ዋላ ብዙሓት ለውጥታት ኣለዉ ካብቲ ዝጸንሐ ግን ሕጂ ብጭቡጥ እዚኦም ኩሎም ዘለው ተግባራት እዮም እዚ ከም መእተው ዛረቦ ዘለኹ እምበር ካብዚ ላዕሉ ብዙሓት ነገራት እውን ኣለዉ ጸጥታና ንኽዋሳሰብ ምኽንያት ዝኾኑ ወይ ደሞ እቶም ሕጂ ዝበልናዮም ንኽዋሳሰቡ ምኽንያት ዝኾኑ ነገራት ከ ኣለዉ ምኽንያት ዝኾኑ ነገራት ኣለዉ ሓደ ኣብ ሓድነትና ዝተፈጠረ ሽግር እዩ ኣብ ሓድነትና ዝተፈጠረ ኮነ ኢሎም ጸላእትና ብናህና ድኽመት እውን ኣብ ህዝቢ ትግራይ ኣብ ናይ ህዝቢ ትግራይ ሓድነት ዝተፈላለዩ ሽግራት ተፈጢረ እዮም እሊታትና ኣብ ሓደ ተሓሳስባ ኣይኮኑን ዘለዉ ዝተፈላለዩ ማሕበረሰብ ዝተፈላለዩ ማሕበራት መናእሰይ ደቂ ኣንስትዮ ካልኦት ውዳበታት ዝተፈላለዩ ሓሳባት ኣለዉ ኣብ ሓድነትና ዝምልከት ማለት እዩ ሓደ ዓይነት ኣተሓሳስባ ኣይኮንናን ዘለና እዚ ናይ ሓድነትና ምዝራግ ሓደ ቁልፊ ናይ ጸጥታ ሽግር ክፍጠር ምኽንያት እዩ ምኽንያቱ ሓድነት ማለት ናይ ኣተሓሳስባ ሓድነት ኢና ንብል ዘለና ናይ ኣተሓሳስባ ሓድነት እንተዘይልዩ ዝተፈላለዩ ተሓሳስባታት ኣለዉ ማለት እዩ እዞም ዝተፈላለዩ ተሓሳስባ ከዓ ከይዶም ጎንፂ ይፈጥሩ ከይዶም ዘይምርዳእ ይፈጥሩ ከይዶም ምጥቕቃዕ ይፈጥሩ ከይዶም ምውን ጅጃልን ዘይምርዳእን ይፈጥሩ ማለት እዩ ከይዱ ከዓ ያው ናይ ጸላእ መሳርሒ ይኸውን መጨረሹ ናይ ጸላእ ልእኹን ናይ ጸላእ ተግባራትን ዝፈጽም ኩነታት ይፍጠር እቲ ፖለቲካና ኣብ ፈጣጥርኡ ናይ ባዕሉ ኣውንታውን ኣሉታውን ነገራት ኣለዎ ከም ህዝቢ ቃልሲ ጀሚርና ኣብ ዝሓለፈ 17 ዓመት ብድሕሪኡ ክንቃለስ ከለና ኩሉ ሰብ ሓደ እዩ ነይሩ ተሓሳስቡ ሓደ እዩ ነይሩ ተሓሳስቡ ማለት ኣብቲ ኩነታትስ ተረዳዲ ኣብቲ ኩነታትስ ካሊእ መማረፂ የለን እዚ ቃልስን ጥራሕ እዩ እዚ ቃልሲ ከዓ በቲ ሕጂ ንኸዶ ዘለና መሪሕነትን ዕላማን ጥራሕ ኢና ንዕውቶ እዚ ናይ ኩሉ ህዝቢ ትግራይ ርድኢት እዩ ኣይ እዚ የዋፀናን በዚ ኣይዕውተናን ካሊእ ውዳበ ንድለ ካሊእ ውድብ ንድለ ካሊእ ዕላማ ንድለ ኣይነበረን ከም ህዝቢ ኣት ግለሰባት ኣይነበሩን ወይ ጉጅለታት ኣይነበሩን ክብለል የኮንኩን ከም ህዝቢ ግን ተረዳዲ እዚ ሓሊፉ ኣብ ዝኾነ ማሕበረሰብ ዝፍጠር እምበር ጠቕላላ ኣብ ህዝብታት ከምኡ ኣይፍጠርን ጽቡቕ እዩ ተፈጢሩ
أنا قدن أفلا لا مفتار يكون عبيت أفلا لا زفتر نجر سلا زي نبري بق أبتو قدايش بق نسن يتخيلي سلا زخونة تردادي زي خيدو أفلا لا أبتقرأ يوزوز حلق زي قالت من مارتها تبتقرأ يوزوز حلق زي نزي زي التأناقد ناقر نخفتر خا يقددي تستلم هذا بوليتيكا بحدا تستلم هذا مرد أخم تقارو أب حدا قداي ترى ناينا مزينا بزحات قدايات ببز مثلنا أن تأناقد الناس لزي مسأنا مالتي زي نايب علوت أنكارا ده كما قلنا له خيدو جن أفلا لا ياتن استفلا لا يو حسابات نبز في الطور الجزء نزيزة أنا قد بحلي نزيزة أنا قد لمدي نزيزة أنا قد مساس أنت زي اللي وشجري في الطر مالتي زيش أب حدنتنا ترجم زلزل اللوي أب حدنتنا أب حبيرك أب ناي حزب تجرين ناي تجارون دليتاتن هلونا بهرا وربحان حدا عينت كتكون لك أمن قدو أمن مرزتاتو أو كايداتاتو بن كتفلا لتخليها جن حجي أفتي هلونا أنا حزب تجرايون يفلا لا إنها تفتر مزي ناي حزب تجراي عدلاتن هلونا تيتفلا لخا أو فاساس ما بكايد تفلا لتخليها جن كايد حجي خحدة بالكا حزب خم حزبي هلونو بعلي فلت إلكا خحدت وانت فتيرو زي أفلا لا يكونن مات سأل أنتوني زخون مالتيو سلذي حدنتنا حدا نصتنا شجر زخون نا حدنتنا زلو شجريو زي أب تفتيرو زنبر شجر بفلاي أو مرار حراف أفلا لا يتكف الطرو أما نأسياتنا أبدك نستيو عبيتي بشماغ الله هايمانة مرحة تيترفه أفلا لا يتكف الطرو مغنيات كوينيو بزي مغنيات كا استفلا لشجرات تفتيرهم يام زيهم كمين حويهم جن حسيبنا خن كيد كنكللنا زيهم كمين حويهم حسيبنا خن كيد كنكللنا مغنياتو نصتنا حدا تنقيس لزخونه خالي مغنيات أب تقرأي بسنق خوينات استفتر بسلاتات الذي تحكمي نسألت أنا شجر زهو حوية يتفتسمن التخوينات تفتروا مفنق قال تعال توزول كوي هذا تقرأي كل يتفنقي بذي مغنيات بسلا يتخوينات كبدي بتنايت خوينات بسلا مغنيات استرجاج أصلا خونتات استرجاج أمر رداء نخيهلو غير وأيو سرح سنة كبدي بتقرأي مغنياتو تفانق إلنا لنا بتخوينات سرح يلن إيكونوميتي من سير لنا بزح محاورة سوله زي تيبل أي حدر تيستي أي حدر بلي إسوتي حدر كأسرح اللي أتاو اللي أتاو سلزي لها قدن استفال عليه وانجلات مفتار مسرحي مالتي سلزي بسنكي تخويناتي كله زمص سرح سنة تسفى مقراط يفتر استسفى مقراط كا استفلا لي وانجلات تسرح يقد دكا مالتي قالي أبقصالي مواصاصنا ناي تغارو عدلاتنا انتا ايو زبلون بعلو زي قليل ነገር يكونن قليل ነገር يكونن زي مغنياتو تسفى ايو ذهب
ቀጻሊ ዕድላትና በዚ መንገድ እዚ መዋጻጸና እዚ እዩ ናይ መጨረሻ ሽቶና እዚ እዩ ናይ መጨረሻ ግብና እዚ እዩ ኢልካ ትራዳሉ ነገር እንተዘይልዩ ታይና ንኾን ዘለና ኢሃት ናይ ወይና ንጓዕ ዘለና መጨረሻ ውጽኢት እንታይ እዩ መሰል ዓርሰ ውሳነና ሃገር ምምስራት ድዩ ምስ ኢትዮጵያ ምንባር ድዩ ካልኦት መማረጽታት ድዮም ናበይ ዝኸይድ ህዝቢ ትግራይ ናበይ ዝቃለስ ዝምክት ድሕር ዘይነጽኢርካሉ ዝተፈላለዩ ተስፋ ዘይህቡ ኣስተሓሳስባታት ክፍጠር ይግደድ እዩ እዚ እውን በዓሉ ንጸጥታና ሽግር እዩ ዝኸውን ትግራይ ንምድሓን እንገብሮ ናይ ሓባር ቃልሲ ናይ ኮሚትመንት ሽግራት ምጉዳል ኣሎ ናይ ኮሚትመንት ሽግር ኣሎ ምክንያቱ ኣብ ትግራይ ቀስና በለና ማዕበለ ዝመፀ ምድሕርሓር ግላውነት ህዝቢ ማእኸል ጌርካ ብምቅላስ ንህዝቢ ምእንቲ ኢልካ ትኸፍሎ ዋጋ ክትከፍል ድልው ዘይምዃን እዚ ባዕሉ ነቲ ፀጥታዊ ኩነታትና ሽግር ዝፈጥር እዩ تزولكو خالي أب حزبنا عبدن كحدت مفتار بقى كحادث خونة تحساس باسي نابل مزير الناس في حمد بقى أنا نخت كحدث ندحري زيت بالماء عد خت كحد حزب خت كحد سواء خت كحدث حنا خزيت بالبقى ما تكحدت هنا ورن قدمت حيز ما تيكون جن بول كسبات يزرع حج جن كم جوجلة كم بدن كم تخانة أكل كحدت كان نزل له كحدت ما كان نزل له كحدت بزي من محنكت تفتصل سلازي كحدت انت اليوم تخانة وينجل كسرح نايز خانة الأخ نايز خانة سأل الأخ تقبل كتف زخانة وانجيل كتفتصم ندحري تيتبلن مالتي بزح استقايم محاور سب بزح استقايم استقاسا سلام محاور سبلن بعلو تبوليتيكا أنا زفات أرو سبعة منهم ناتهم شجر يكونن بوليتيكا ومريحنت بزفات أرو شجر مخنيات بتعامل سفيهين سيستماتيكن مواقع راون زخانة مسناي تقرأ كتف عدلي زلا سؤال قليل نجار يكون بايزوي بوز حساب مس الناس ويقعزي الناس سبعة أسر بالكاز خونه نايفتح أكلات كيري رب بالكاز خونه منامن غيركا ست زبليز مسلو سر سددي قالوا محبر سوا والتحساس بعد فترة زرقم سو بزحيو زعوا سنة محدر بزعم سنة بزعمنا زي تكبر سو جن وحدي ترقم زوعنا نزيز خنن نبر سبعة تقميت كاي الساعة يسرح كم محبر سب عبد قداي زي الله نجر كبدي بتعم كبدي عبدي قعزين نازل له نجر أيادي وس كتب زي جبري جنز مريت تزريفه هندزي قرش تبليعه من عامن جز عمزة يكونن بق أمنهم كترى ما يدخل النقدميت سرقة تقع زي يدخل كات يزبلك دوي خاتبل سلازي إذا بعلون نصتنا حد عبي مخنياتي كلهم ناي صتان من محدارن أولات تقانا جومن تنابي يومن زي مسرح زل شجري زي
ناس أكالات يكون تغلالات بوليتيكا ومرحنة تنابي بكا تراديها بأقبابه نتقداي زي ممرح شجر له زي مخنياتو سراويت ملشا بوليس منام كذا عمزع يبهالي مالت كله من الناي وعلم سراح خسر حلهم كله من الناي وعلم سراح كفص مخول له أبزي أجن بسرق نسحتها زي بلنا لزيهم كلهم زمرح بوليتيكا ومرحنتي أبزي كيت الدرادر بوليس نحنا ينززن سراويت نحنا ينززن زخنة نايز أتا حيل نحنا ينززن كم زبهالنا جري يسرر بوليتيكا ومرحنة زي مرحو نايز أتا أكل يلن أفت نايز أتا سمريت مبوفار أفت نايز أتا فتاتحة أفت نايز أتا تحساسبة نايز أتا شجر أم إلي خجورة زقباقن كم راح خلله قالي ناي فتحي أكلتنا نالبات وزيت له يخم كي تقيمني تحقق خزارة بس لازلني دارك كلهم أنصار هلونا نايم سر ناي فتح أكلت فتح سي أبتقرأ يقول ناي فتحي قلت سئل قلت يقول كم زخانة الكاس تفتحس نزاي فتحي زتودى بعينت تفتحنا فتح زي كونس فتحنا خيمة زتودى به ويلا أخذت هوا عينتي ما سر جاي مسألة توحيله بزحيه مسي تتحيزنا مسكالة تتحيزها وانجلنا يتيق أنا بتقرأ حتى وانجلنا يتيق وانجلنا بوليس حيزو ويسراويت حيزو ويمس انت راح يكون وانجلنا وانجل فتسي ميل خمس كرز الدالة التحساس هون يلا بسرو مدف فارون يلا كاب تدفافير كا وانجلنا تاتكتقالز نزي مدف فار تحاو يزبزح شللتو له سكي حلا في الكاسختو له قال له خي قيمن قال له خمس خيب لنا زي ابن افتمار رحاو زي حدا تنقيوني تصطنا انا فتي مفتحتات كخون نلوزو له حدا تزولكم تحدنتنا او مسرحي بوليتيكا ومرحنة كايسر حاسبنا نسرحي وسر حاسبنا قصر زي النع محبرسب ابز تزابع دن غرغر سلازنبره كما يغيرنا حادنتنا كما يغيرنا نا حوار التحساسبان نملسو حادنتنا كما يغيرنا نفتحو حدا نغورو ايو حادنت مالت كم تعنتو دولكو باستفالالي من قدي افت التحساسباس ناب حدا ممصا مالتيو افت التحساسباس ناب حدا ممصا مالتيو افت التحساسبا ناب حدا نختمص كن بخمه اخا ناب حدا ختمص تخيل زول سراح زلي قالي قريصنا ناب قالسي نؤتو كلترغيص كاي هونن وا حدا سرعت سي بعلوانا الله سخونة سرعات بعلوانا الله تختالخ الله عب قدمي تسلفو زقطم الله عجابخ الله عجاب مالت بحساو زرارارو محبرسب ناي محبرسب كفلي وي محبرسب تقلالا يتقمني إلو ددحريو يسعب عب قدمي تكوين زواقع جن مريحنة الله سلازي تمريحنة بقو درجة نوعلو فقدتم خيل الله قال له خمس خيب لني بيتسبنا قال له خمس خيريني أو زي خمسي عين سرع أسل زلوا بزخبا بزي أنا خمسي عين سرع حيزن تمسيه خمسي خيب بحال زي نتسرع تيواصل
وتسرعتنا هنا أنت لنا يتحجن خد زلنا يوم حدار مسريتنا مختنا قصيلنا قصالي ناس تقرأ عدل كنوس سنيلنا أنت خوينا نخيل زلنا وزين متكبر واقع نكفل كنكللنا بزي منهم كالي تسفى بزي منهم ولا ملم بمول لبنا خنق على خنكللنا تزي كوين جن كنا ثاث النار أخاس كي نبأ تمر حتى يا تمثل كما يتخون زي ناي حدا سرعات بعلوانا ذخونة محاورة سب كفلي التحساس بايكونن سلازي قريتنا نابك قال سخنا أتون كلنا حق أن مزراب ساعة واصلنا كابزي وصاقن ولا مزلم تلي شقاري زي ناي منقست شمونيا نايت ودو كادري زي بزخون عدل بزخون مخنيات أب حلاف النتن أب قدمي تسلفو واقع نخفلن استقمت أي مسوات استدالو حيلي مسوات مالت بزح قزيه مسوات فهمتي بهوت قال يكونن واقع مسوات واقع مخفال مالت دخام كتدكم كتسعر دكاس كتسئن نروحاتات قازي يكونس نروح حزي واقع تكفل زمزق كاتتصعنتاتن تقامن تليون كتمكت مسوات مالت زي انا مسوات زلو نزي مسوات زي زخفل كون الله تمريحنات نزي مسوات زي زخفل كون الله تخادري كلهم نايتصتا محاور تاساسيرهم كسرحوا لهم زي اغبر زلو هات ممتي بوليتيكاو مريحنتي غبرا زلو بوانانت كل سرحتنا حلافنتن تحتاتنتن زرغاغص كون الله زي ما بقى غيرنا كل سرحتنا ህዝባዊ ኮውን ከለሎ ህዝባዊ ኮውን ተኮይኑ ግን መስ ህዝብ ክትራዳ ኣለካ መስ ህዝብ ትራዳ ኣብ እግር ዳዕራ ኣኪብካ ዲስኩርስ ስለዝባልካ ይኮን ኣብቲ ህዝብ ክትፈትሕን ዝግበአካ ነገራት ኣሎ ኣብቲ ህዝብ ክትዕርየን ዝግበአካ ነገራት ኣሎ ሰናይ ምምሕዳር ውፅኢት ዘለዎ ስራሕ ፍትሒ أصالتنا يسرح زين تغير كايز مسكامبر ناهزو هنغور إنا تايركاس أكيبكا خنا نغير سلازبل كايكون وزاز تاشجر تتفتيرا ما تصبط فتحنا ختبالا شيء تصبط نايسرح حفاظ أطمانا ختبالا شيء تصبطي من محدارنا ختبالا شيء سلازي تانا خنسر خن عرل لنا يزبل تزي خوينو بأخوا حزبي وديبكا خمزي بويسيركا ودابتات فتيركا نعبزي وفر بزيتو وزينا حزب غير كيامات يكون نا حزب غير كيامات يكون ودابه حدا أكالي جن وانا نجر تقبليو تاوردوس تطاويس كيتبالا شون نزول التحساس بان تفتير خالي صبو يزلخو صبو يزمرح زلخو صبو يتاناغر زلخو صبو يو شجر يفتح زلو انتيليو وأما زي أما خيت بلاشوني لسطنا بسطات سلازينا حزب نغور مالتي كابزن صار انت زيرينا يا شجاري ابنا يفتح اكلات زلو ناي فتحي مزبعن ناي قنعنا شجرن كنقالو سلنا خلاتنا بايدو يفتحي تايم مهن غورو بوليس تايم مهن غورو سراوي تايم مهن غورو زبل بوليتيكا مريحنت نتليو سنفي يقبري نفتحين تايت غورو خالي شجر زفتر نايت تاكل انتلي تايت غورس الله منقد له نايو على الحق سرعتنا له سلازي بزح غزيان ناي فتح سبات زخون سبات نا دبرخا منقست زاكل زوامر حزا اكل وردا مر حزا اكل عبي سلطان حيزس غوانا ناي فتحي غوانا نتفتحي منهم كم زي يقبر
እዚ በዓሉ ተካይዳና ዘሎ ሽግር እዩ ዝገብረሉ መንገድታት ተሰሎ ነቲ ዝገብረሉ መንገድታት ኢና ክንርኢ ዘይንደሊ ዘለና ስለዚ ናይ ፍትሒ ስርዓትና ክዕሪ ተኮይኑ ናይ ፍትሒ ሰባት ክዕርዩ ንጽበ እዞም ናይ ፍትሒ ኣካላት ጥራሕስ ክዕርዩ ንጽበ እንተኮይና ለውጥ ክመጽእ ይኽእል ካሊእ ህዝቢ ክሒዶም ናይ ዓፋር ይኹን ናይ ግዛዕ ሸፊቶም ነይሮም ዝሸፈቱ ክምለሱለዎም ሸፊቶም ነይሮም ዝመፁ ከዓ ኣብዚኣ ተዳልያተሎም እያ ናይ ተሃድሶ ሰርቲፊኬት ክትወሃቦም እያ ናይ ምሕረት ወንጀለኛታት መሓዝ ናብ ሕጊ ምቕራብ እዚ ያው እቲ ሓደ ዕርዩ ንፀጥታና ዝህውኽ ዘሎ እዩ መንግስቲ ክኸዶም ዝደለየ ዘበሎም ነገር ኣሎ ብኡ ተምተለው ተም ሕጂ ዘለው ሽግራት ብኡ ዝፍትሕሉ ኩነታት ክመዓራረ እዩ ተዘይኮይኑ ግን ወንጀለኛ ከም ድላይ ዝገብረሉ ምንም ዝሕዞ ዝኣስሮ ዝጥይቆ ዘይብሉ ካብኡ እቲ ሕጊ ከዓ ወንጀል ፈፂሙ ሒዙ ንዝመፀ ዘይኮነስ ዘዋኽቦ ነቲ ዝሓዘ እዩ ኣበይ ሪኢኻ ማስረጃ ኣለካ ዶ መቸም ሌባ ሰራቂ ወይ ወንጀለኛስ رأي ليس معلي ليس رحل تحاوي تخويل يسرح زي فلت كويس نحق سو كوزي فلت مفتح خالله بتحق خالله زيس مفتح له يقنعنا أنت اللي كمي وجننا ترى هذا محاورة سواء وجننا أنت اللي تأليها محاورة وجننا أنت زي اللي قلت حقي حقنا زي مخبار تتكمل له ماتي حقنا زي مخبار تتكمل زي في اللي بزول من قد الرأس لزلو تاو تعنتوز كلاتنا أنصار قعزينا خنك على خنك لنا هذه أتا بدن بخبره جلس أزدلت فلتواهم قعزينا شيء أتني تقرأي أي جزء لي ولا تجزي يوم حدار كسر حدا تدريس وسك ولا يخل في هيتك ولا يخل مخنياتو زتوق على لفس لزخد تزورر زلو مريت تزورر زلو معدن تزفتر زلو ناي فتح شجر خم زلو ونهلو መንግስት ግን ፍሒት ክብለ ይኽእል ስራ ክሰርሕ ይኽእል መሬት ንምርካብ መሬት ንምሻጥ አጭበርቢርካ በሺ መሬት አይትስእልን ንቁም ነገር ከተውዕሎ ግን መሬት የለን ግዕዚና እንተ ዘይተቃሊስናዮ ከምቲ ዝበልኩኹም ሲልካ ሕጂ ቃልሲ ጌርካ ውረድ ደይብ ብዛዕባ ዳኢልካ ዝዕረ ዋላ ተዘይኮነ እናዓገስናዮ እንተ ዘይከይድና ክሳዕ ጠቕላላ ንመዓራረ ከቢድ እዩ ዘሎ ንትግራይ ፀጥታና ጠንቂ ስለ ዝኾነ ካልኦት ነገራትና እውን ጠንቂ ስለ ዝኾነ እዚ ሓቢርና ክንቃለሶ ኣለና ይክብለለ ከምቲ ኩላትና ንፈልጦ ፀላእትና ሕጂ በተን ደካማ ጎንና ክሓንቁና እዮም ዝደልዩ ዘለዉ በቲኣ መፅኦም በቲኣ ግን ሰራዊትና ምብታንያ ታዋልና ተኣሽሞ ታዋልና ስራሕ ሰራዊትናስ مدخل ناو عفار قالي خبتن قالي زح جبر قالي وزخنا خون قالي خنصرصر قالي سلف خسلف قالي زي ام زغور زلو مواصاصينا بوليتيكاو مرحنتنا بوليتيكاو مرحنتنا خطنكر بوليتيكاو مرحنتنا مورال كله كالت كلهم كدقفوا له بمسارة جن مجرشوا مواصعاتنا بوليتيكاوي أمر رحناي تود بيت بوليتيكا ود بي بوليتيكا ود بيت ما ختم رحيوه حزب زمرته حجون العلى قبلنت أبتقرأ يزلوا السيو
خالي زحشة بوليتيكا ودو تمس يسيء زحشة يفتون بريت الله ግን ሕጂ ብጭቡጥ ህዝቢ ከተሓብር ዝኽእል ህዝቢ ከክትት ዝኽእል ህዝቢ ተስፋ ዘለዎ ኣብዚ ውድብ እዚ ተሓላፍነት ኣውኡ ዘሎ ሕጂ እውን ስለዚህ ፖለቲካዊ መሪሕነት ኣብ ቅድሚት ተሰሊፉ ቶም ፈተናታት እናተሳገረ ንኹላትና ሒዝና ተሸክምና ክወፅእ እንተዘይክእሉ በዚ ደኾን ይሕሽ ኣብዚ ደኾን ይሕሽ በዚ ደኾን ንወፅእ እዚ ዋጋ ይብል ካብ ፖለቲካዊ መሪሕነት ወፃኢ ብዝኾነ ካልእ ሓይሊ ትወፅእ ዓዲ የለን ጠንካራ ፖለቲካዊ ዕላማን ፖለቲካዊ መሪሕነትን ፈጢርካ እዩ እዚ ከዓ ዝፀንሐ ዓቕሚ ኣለና ንሱ እዩ ሽግር ተፈጢሩ ዘሎ እሱ ክንዕርዮ ክንክእል ኣለና ስለዚ ዝዕረሱ ኢሉ ኣብ ላዕሊ ዘለው ማእኸላይ ኮሚቴ ስራ ኣስፈፃሚ ሰምደኾን እገለ ከምዚ ምስ እገለ ገለ ግዛዕ ምዛዕ ዝብል ኣጀንዳኡ ኣቲኻ መጀመርያ መሬት ንዕርዮ ታሕቲ ዘሎ እሱን ተዕሪናዮ እቲ ላዕሊ ዘሎ ሽግር ተልዮ ካብቲ ናይቲ ህዝቢ ድልየትን ፅሬትን ወፃእ ዝኸይድ ዝኾነ ጉጅለ ኩሉ ይኽእል ስለዚ ካብ ዘንፃር እዚ ህዝብና ኣብ ከቢድ መንቀራቐሪ ዘሎ ፀላእትና ከዓ ይሕነ ኢልና እዮም ዘለውን ስዒርና ክንወፅእ እንተኮይድና እቲ መሪሕነት በብደረጃ ዘለዎ ፖለቲካዊ መሪሕነት ኣብ ቅድሚት ተሰሊፉ ኩሉ ክፈል ዝግባኦ ዋጋ ንክከፍል ድልው ክኸውን ኣለዎ ብኮሚትመንት ቆሪፁ ከኣት ኣለዎ ጀሚርኩም ኣለኹም ናብ መጨረሽኡ ንክበፅሕ ከዓ ኩሉ ዝክፈል ዋጋ ሓቢርና ንክፈል ንሕና ዝኸኣልናዮ ክንሕግዝ ኢና ክንዲ ዝኸኣልናዮ ተወሳኒ ጉዳይ ግን ናይቲ ፖለቲካዊ መሪሕነት እዩ ስለ ዘዳመፅኩምኒ ይቕኒየለይ